السلام علیکم، میں ملک آصف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا ملتان۔ اڄ تہاکوں اساں علاقے دی سیر کروں۔ یاد آیاں۔ ساݙا گھر ݙیکھو وے ساݙا۔ کݨک ڄمدی پئی ہے، کݨک ڄمدی پئی ہے۔ ساݙی جھنگی ݙیکھو، جھنگی، جھنگی، جھنگی۔ ݙیکھو ساݙے نال ہمسایاں دی کݨک بیجی پئی ہے، کل کݨک بیجی ہے۔ ساݙی کݨک ڄمدی پئی ہے، حالی دیر ہے، کجھ نکلدی پئی ہے۔ حالی ڄمدی پئی ہے ساݙی کݨک، حالی مکمل کیا نکلدی۔ کوئی مکئی دا حال ݙکھائیں، روٹر مارا پئے، گندا برا، بہت ہی برا حال تھیا پئے۔ کݨک زمین، کݨک نی ڄمدی پئی۔ سویرے کھاد چاوݨے تے کݨک ساݙی حالی تک نکلدی نی پئی۔ کھاد دی تیاری کیتی کھڑے۔ ݙیکھو مکئی دا ڈھیر لڳا پئے وے، عوام سٹاک کیتی پئی مکئی۔ بجلی دا پاݨی چلدا پئے، کݨک بجیندی پئی۔ اے ݙیکھو، ݙیکھو کھالے دی حالات ݙیکھو، ساݙا بندہ نہیں ٹر سڳدا، بندہ کرے تے کرے کیا؟ جنہیں بھراواں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی سے ساݙے چینل کوں سبسکرائب کر۔ اساں تہاکوں یک دیہاتی کلچر دی ویڈیو ݙیسوں، ٻیا کجھ نہیں ݙیوݨا اساں۔ اے کݨک ڄمی پئی ہے فرسٹ کلاس۔ ساݙی وی اللہ کریسی ڄم آسی۔ تہاکوں مکئی دا حال ݙکھیندے، جیڑھی مکئی دا حال۔ اتھوں ݙیکھو، پاݨی لڑھے تے اے حال تھیا پئے۔ اے ݙیکھو مکئی دا حال۔ مکئی ݙکھیندا پئے، مکئی دا حال۔ اے ݙیکھو، سارا ݙیہدے پئے مکئی دا حال۔ سارا مکئی چھلیاں اڳے تاں عوام کپ ویندی ہونی، کوئی عوام نہ کپݨ دی وجہ توں اے حال تھیا پئے۔ ݙیکھ سڳدے ہو تساں، اے ݙیکھو۔ مکئی بندہ وہائی گھنے ول وی عذاب وچ، نہ وہاوے تاں ول وی اس دے بغیر گزارا نہیں تھیندا۔ وہاؤ تاں ول رول۔ ݙیہدے پئے مکئی دا نقصان۔ کتنا ایندا مشکل کم ہے۔ عوام دی مکئی وہاوݨ آسان ہے۔ تساں ݙیہدے پئے ہو، کمنٹ ݙسائے کتنا مشکل کم ہے آسان۔ ݙیکھو پورا 20، 25 ویہہ ساری، 10، 12 ویہہ مکئی ساری خراب تھئی۔ میں اپݨی کݨک توں آ ڳیا۔ اے کݨک ساݙی ہے، اے وگھا چاچو دا ہے، چاچو یار واہے ڳئے نے۔ اوئے ہوئے۔ بیوقوف پالٹیاں دا پاݨی لڳا کھڑا ہے۔ بجلی دا پاݨی چلدا پیا، اتنا پاݨی کم ہے کہ پوری نہیں کر سڳدا۔ ہاڑے حال تک 6 ویگھے نہیں پیتے۔ ٹر پاݨی دی ہے۔ سبز وی لوکیشن تے آ چکا۔ جنہاں بھراواں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، چینل کوں سبسکرائب کر گھنو، تہاݙی سپورٹ نال سب ترقی ملݨی ہے، بغیر سپورٹ دے کجھ کائنی۔ اگر شیئر وی کرو، جلدی سبسکرائب 1000 کمپلیٹ کرو۔ تمام دوستاں دی مہربانی ہوسی۔ اوکے، خدا حافظ، ول ملسوں اڳلی ویڈیو میں۔ اڄ دی امید ہے تہاکوں شام دی سیر ساݙی پسند آسی۔